عاون خاوتك يا محصلو. اسمع بلاك على الكوكيز، بصحتك على كلها، بصح بلاك على الكوكيز خو. والله راني قتل روحي به. على بالك هذا لو تيلي ترافاي نقدروا نبارطاج تو صف الماكله. لازم نشوفنا هادو لي ستارت اب، شوفوا لنا كيفاش نقسموا الكوكيز عن طريق الويب. شوف دير له هكا طرف يقول لك هيا ذوق واش طيبتوا اليوم. نورمال عاود رجع عبد الرزاق. هيا عاود اوه عبد الرزاق عاود الهلال تاع سي ان بروبليم دو. انا نسمعك برك يا خويا. مرحبا على سلامتك. الله يسلمك. الو نكمل لك شويه الاسئله. سي مالك تحياتنا. صحة رمضان خويا. سي كوا لو ييلد مانجمنت؟ لا j'ai pas si j'ai bien prononcé. Yield management, c'est basé sur les coûts. Généralement, c'est le service qui m'a les services d'hôtellerie, etc. C'est basé sur la rentabilité ou le calcul temps réel t'as les recettes. Donc, on peut, c'est-à-dire fluctuer les tarifs تاعنا على حسب les périodes, على حسب la catégorie de clients, etc. Donc, c'est ce que je connais un peu par rapport au yield management. Hein. Donc, c'est applicable aux services qui m'a les compagnies aériennes, par exemple, qui m'a l'hôtellerie, etc. La notion du coût est beaucoup plus présente, c'est ça, et de rentabilité. Oui, exactement. Exactement. Sofiane Medjour, monsieur le boss, ça fait un plaisir. Ah, là, il y a quelqu'un qui a jeté l'éponge. C'est Sofiane Hisahar. صحة صحورك خويا. Plaisir partagé. Plaisir partagé. نزيد لك سؤال زعما. Alors, si tu as des questions. Oui. Alors, selon votre expérience, quelles erreurs marketing qu'ont fait les cabinets de contenants هذه قلتها. Les erreurs, on peut peut-être se tromper de client, peut-être on peut se tromper de stratégie, mais bon, alors, ou de service en général. Quelles sont les erreurs marketing de sociétés de services qui vous ont marqué durant votre carrière? Les erreurs de marketing de service. Qui vous ont marqué. Il y a des erreurs de marketing de service. Quel type d'erreur il peut faire de marketing de service? Si tu as rencontré des choses comme ça. Sur ma carrière petite. Et puis, à l'école Al-Khodifi, j'ai fait pratiquement que le service. Je ne dirais pas les erreurs, je dirais le contraire. La principale, tout le temps, c'est la relation. Parce que le marketing dans le service, c'est le relationnel. Donc, si jamais il y a une erreur, c'est vraiment fatal. On ne peut pas se rattraper. Le capital confiance que nous constituons le client, il est fatal. C'est-à-dire il est un client à cause d'une situation, même d'autres clients. Donc, ce qui est recommandé le service, c'est de mettre en avant cette relation au-dessus de tout, même au-dessus du gain lui-même. Parce que parfois, un client sur une opération donnée, client fidèle, un jour, déficitaire, c'est-à-dire, je fais un service, ça me coûte plus que prévu, déficitaire. Je préfère faire un sacrifice, je lui explique à la Koulihala, il faut qu'il soit au courant. Je lui explique le sacrifice que je suis en train de faire pour lui
Et c'est un geste commercial. Le plus important, c'est de le garder. Pour moi, te garder en tant que partenaire est beaucoup plus important que de gagner des dinars. OK. Donc, l'erreur serait de négliger l'aspect relationnel dans le service. Parce que c'est vraiment le capital d'une entreprise de service. صح سي مرزاق. نسيم رحالي تحياتنا قال لك لي كوكيز كاينين في النافيغاتور دونك سير توا مرزاق صحتك. Alors, une autre question. J'ai compris. هذا هو الفيرتوال هذا هو الفيرتوال خويا سي سا الفيرتوال نسيم بيان جو خويا اي الارتيست alors واش هما افضل طرق وقنوات التسويق alors واش هو افضل طرق وقنوات التسويق اللي نقدر نستخدمهم كشركه برمجيات مع العلم ان العملاء المستهدفين صنفين شركات ومنتجين قال لك les éditeurs de logiciels programmation sur mesure les petits commerces logiciels de gestion standard يا خويا voilà c'est Walid Dinaman. La question, c'est-à-dire notre ami Walid Dinaman, il a déjà fait sa stratégie, c'est-à-dire il a décidé le segment qu'il veut servir, le business. Donc, il a parlé de programmation sur mesure, des logiciels de gestion, donc des entreprises et des producteurs. Maintenant, on va parler de B2B. B2B, qu'il y a une façon de faire du marketing différente à la B2C, maintenant business to business, من شركة لشركة يختلف على أنك تستعمل تسويق مباشرة للمستهلكين العامة الناس يعني. Donc B2B il faut privilégier لازم نفضلوا الطرق المباشرة. C'est-à-dire ما نروحش ندير انا بوبليسيتي في التلفزيون وقاعد نستنى انايا دي زونتربريز يجيو يشريو عليا دي لوجيسيال ولا ندير اون sur LinkedIn ولا فيسبوك ولا وقاعد نستنى وقتاش تجيني une commande. في البي تو بي il y a le contact direct. Donc il y a le téléphone, prise de rendez-vous, la rencontre, et puis on fait une simulation, on montre le produit TANA, le service TANA, etc. Donc c'est un canal direct. Il faut fidéliser donc ces entreprises à travers des techniques de fidélisation qui sont cool. Donc مثلا un logiciel, certainement un logiciel fait plusieurs niveaux d'utilisation. Après une année, il y a une amélioration. Il y a une upgrade le logiciel. Donc, il faut savoir qui fait intéresser le client. Il faut répéter, c'est ça le plus important. Mais si je l'ai allé une fois, il faut qu'il revienne. Donc, à chaque fois, il faut que je sois disponible, il faut qu'il soit visible à travers donc les mailings, à travers la participation dans des événements professionnels, mais chez les foires généralistes. Et pourquoi pas appeler de temps en temps, la rendre visite de courtoisie. Et comme ça, on a un feedback, on a encore des attentes qu'on peut exploiter pour fixer davantage. Voilà, donc là, on a fait un segment B2B qui est assez particulier. بارك الله فيك الأستاذ مرزاق. السؤال الموالي. Alors, comment peut-on définir un prix pour la valeur ajoutée sur la marge d'un produit quelconque vu que ce n'est pas une chose palpable? C'est acquis. La prix de la valeur ajoutée. C'est la question de يا وليك واش تدي واش انت هيا قسموها نص نص. Alors, mais تفضل. comment peut-on définir un prix? L'acteur principal ou pas DJ second, le second rôle. قول Le principal ou parce que au départ il faut connaître le coût. Alors, c'est-à-dire il faut connaître comment calculer ses coûts. Parce qu'il faut dégager une marge. Même s'il s'agit d'un service, c'est-à-dire quand c'est un service, ça ne veut pas dire une valeur, mais un coût. Exact. C'est pas possible.
Exactement, tu as raison. Non, la formulation, la question, il y a quelque chose qui me dérange. Comment peut-on définir un prix pour la valeur ajoutée? Le prix pour la valeur ajoutée, ma femme, parce qu'avec un des fois, un prix pour la valeur ajoutée sur la marge d'un produit quelconque. Si on parle comment définir un prix de vente ou là, le coût de revient. La première chose, c'est de calculer les coûts, le coût de revient. Quand on a un produit, un bien ou un service, le coût de revient, d'abord. Ok, tu le dis, c'est bien, même le service, même si c'est un peu, c'est complexe parce que la production, il y a de la matière première, il y a des fournitures, alors que le service, il y a beaucoup plus le savoir-faire, la créativité, mais il y a des charges, il y a de l'électricité, il y a des loyers, etc. Mais il faut d'abord un prix de revient. Quand on a le produit ou le service, c'est comme les temps. Sur le plan financier. On va dire il trouve la spécialité qui trouve le marketing. On a là quand le produit c'est comme à la sortie d'usine ou à la sortie de mon entreprise 100 dinars, شحال نبيعو plus cher, moins cher le concurrent. وهنا الاختصاص تاع السي مرزاق اللي يبدا sur le plan marketing. Mais لو كان ما نعرفوش شحال يستقام لي البرودوي, je ne sais pas comment je vais le vendre. On parle de la stratégie de fixation des prix. Est-ce qu'on نبيع كيما الناس اكثر من الناس moins que الناس, enfin نقصد بالناس les concurrents. Ça c'est les marketeurs qui tranchent après. Oui, j'avais déjà répondu à la question en disant qu'il y a un autre élément. On avait parlé de la marge, donc c'est possible de calculer un service. La deuxième chose, c'est le prix psychologique. Donc, on doit connaître un peu la fourchette, l'accepter à l'hôpital, et puis se situer par rapport à la concurrence. Soit on va s'aligner, ou l'NBO plus, ou l'NBO moins cher. Il y a des techniques aussi de management, parce que puisqu'on a le marketing, c'est l'étude d'abord. L'étude, elle peut être aussi une étude interne, parce que l'étude interne, c'est de connaître les moyens de l'entreprise et connaître comment que l'entreprise, elle peut gagner sur les facteurs de production. Quand l'entreprise, avec les moyens qu'elle a, elle peut réduire les coûts en utilisant, par exemple, des technologies différentes, en utilisant des matériaux différents, en utilisant peut-être des méthodes ou des canaux différents. Donc, le plus important, est-ce qu'on peut réduire les coûts? Il y a la méthode qui, les derniers temps, elle est plus répandue, c'est-à-dire créer une marge, mais par rapport au prix, le prix est plafonné parce que la concurrence, elle est importante. Donc, on essaie de réduire un peu le coût pour gagner la marge. C'est Jamal, tu voulais dire quelque chose? اسمح لي ما خليتكش. حاب نسقسيك هذه كيف خليني نطرح سؤال بامانه على هذا غير هذا وين كنت تفضل معاه واش عليه يحضر هاي يزيد فضلك. كي راكم تحكيو على الفيكساسيون تاع البرايسينغ البري. انا في البراند تاعي الاستاذ حسين والاستاذ عبد الرزاق ولا غير تلفت لي شويه سما وماذا بيا تنصحوني في زوج وبالك النصيحه اللي تعطيوها لي تنطبق على الناس كامل اللي راهي تبع في اللايف. البراند تاعي ما على باليش الا تاع نورمالمون تعرفها يا حسين السي حسين عبد الرزاق هاي زعما هذه يا زينه سفاري الزينه هذه هي سفاري. الله يبارك الله يبارك. كاينه هذه وزعما هذه انا توسكي افريكان فاهم كيفاش. طيب تري جولي يا جدك على بالي بكل صراحه كاين لابارتونونس هاد لي فين تاعنا سي افريكان دوك كي نشوفوا هكذا اوني توشي سا انا بيرسونيلمون جي ان فابل اونفير سا هادي لابارتونونس ليك مع شعري ملاح هكا مع شعري ولا ها اخويا راك شغل داخل سفاري وانت في لا جانجل. اسمع نسيم قال لي دير في لابيب خلينا نديروا شويه بيب اسيدي خلينا سبحان نسيم ما تكسرش راسك هو يدير لابيب وحنا دوك نفاكتوري له بوزا لنا كيسيون دوك نفاكتوري له.
يا الاستاذ حسين وعبد الرزاق في البرايسينغ. اسمع هذه تاع الاستاذ قد ردت انا في مصر يا خويا استاذ حسين توكور ومريزك. روح يا الحو فوالا استاذ كريم قلت لك باش مهندس ولا رحمك. اسمع على بالك باللي هذو زعما كي تشوفهم في ايتسي ولي سيت زعما شغل في ايباي وكل شيء تلقاهم 25 اورو 30 على بالك شغل عن بالك. والبرايسينغ حاجه مهمه بزاف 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 في البراند نتاعك ولا البروجي تاعك. المهم لو برودوي زعما كون تحاول. انا بكل صراحه ديجا انا بعد عندي واحد الحاجه مليحه وماهيش مليحه اللي هي البرفكسيونيزم زعما، وحتى خلاني طولت في البراند هذه بقيت غير بيرفكسيوني حتى فقت بلي ماني ندير والو كنت نبقى بيرفكسيوني. سما سييت قد ما قدرت باش نخدم حاجه مليحه من قلبي، سما نديرها بارامور قبل الصوارد. بصح مهما دير الامور كامل زعما كي دير هذه ديرها مليحه وديرها ايماج مليحه وبراندينغ مليح ودي فوتو ملاح وكل شيء، عباك كون ما تعرفش ديرها البري ما درنا والو. وبري بالنسبه لمن بري بالنسبه للمجتمع الجزائري يا سي عبد الرزاق وشيخ حسين، فهمت كيفاش؟ بيسك هذا سبحان الله يعني نهضر مع الناس اللي يخدموا كيما انا في فرنسا يخدموا بزاف دي زافريكان عايشين في فرنسا في لونجلتير، يعطيني واحد لي بري ديك شغل كي نحكي معاهم نقول لهم ولدي لا السوق الجزائري ما عم بالي باللي ماهوش راح يتقبل لي بري هذا. دوكا الكيستيون تاعي زعما كي نحب ندير دي برودوي بكل صراحه اني حابهم يكونوا ديستيني للفئه المتوسطه من المجتمع، نحكي المادي والفئه اللي لاباس بها، زعما نكون نلقى نخدم غير مع اللي لاباس بها. علاش؟ باش ما نولي لاباس بيا وغدوه اللي ما عندهمش نديروا الخير ونزكيو وكل شيء. باش كي تبقى تخدم غير في هذيك دادوش وتدي 1000 فرنك و500 فرنك ما كحدير والو. هذه هي راك فاهم. دوكا كيفاش زعما دوكا انا هذو بكل صراحه يجد بك درتهم 1500 دينار وزوج ب 2800 دينار. على بالك باللي ما عنديش خلاص مارج، بالك كون نحسب نلقى روحي مانيش نفيد مي معليش جو فو. كيفاش زعما ندير برودوي ديستيني للفئه اللي لاباس بها ونخير لي برودوي تاعي برايس. ما فهمتوني ولا ما فهمتونيش؟ شو نخير سوما كي اللي تجيك الفرشه هذيك تجيك هذيك لا مالك زمان تجيك هذيك الفكره الفرشه يا حسين تقول لك باللي راك كنت تقول لهم هاك دوك يقولوا لك غاليه، دوك ما يشريوش عليك، دوك ما تعجبهمش. نصحونا واهدي تحياتي الى امي وابي واباك. شوف لا الجانب ماركتينغ والبراند والدنيا هاو سي مرزاق، انا ما نهضرش في بلاصتو باسكو هو المختص فيه البري. وي مام لو بري. دونك لو بري نقول لك انا كاين نربطها بواحد السؤال تطرح قبيل عند السي اكلي اللي يقول لك فو كو سي با شوز بالبابل. واش قدرت نفهم لا كان نفهم كاين بزاف ناس لي تو سكي سيرفيس تو سكي كرياتيفيتي تو سكي ماتيير غريز كرياسيون يقول لك ما نعرفش نقيم باسكو انا شريت لا ماتيير بروميير والالكتريسيتي والواي هادو باينين هاو لي فاكتور ومكتوبين في ورقهم باينين. مثلا كي نجو نخمو على نقيم انا لا لور تاع الساعه تاعي شحال تستقام سورتو كونت يساجي دان ترافاي انتيليكتوال يعني دو لا ريفليكسيون تاع سي اون كرياسيون. واش راك دير؟ قالك تشوف لو موديل كريتو بيس اونيك بور توا. لازم كل واحد نتاعنا مع مون سونس باسكو انا من جانب الحسابات نهضر معك لازم هذه زايد هذه زايد هذه زايد هذه تساوي سعر التكلفه لو كود غوفيان. مانتنون زيد لا مارج تاعك ودير البري. وكي تجي انا كي نحبس عندي انا تجي عندي نحسب لك لو كود روفيان. تروح عند سي مرزاق من بعد يقول لك بيسك تقام الطون اي نروحوا نشوفوا واش الكونكورون وهذه امور هو يهضر لك فيها. مي بار كونتر هذه الكلمه ماشي بالباب. انا كي نجي نحسب لك تخصني حاجه تقول لي شوف هاي الكتريسيتي هاو القماش هاو الخيط هاو ديك الاخر الماشينه هذيك اللي خدمت ساعه ساعتين في الساعه شحال خرجت من مخده ايتترا نطيحوا ونوضوا نحسبوها ما تكسرش راسك. يجيك واحد السؤال يقول لك وخدمتك لا مان دوفر تاعك تقول لي ما على باليش. ولا ماجوريتي تاع الناس اللي نحكوا فعلا ماجوريتي اللي حكينا معاهم احنا ما درتش لا ماجوريتي تاع لو موند. واش تحكي مع تقول له خدمتك شحال تسوى؟ يقول لك مانيش عارف نحقروا روحنا
quand il s'agit d'un travail intellectuel, donc واحد كيما سي مرزاق يروح يمد ان كونساي يجيه كشيف دونتربريز ولا يجيه كبورتور دو بروجي ولا شوف نحو هذيك الهضره تاع الفقير والغني انا نهضروا بيزنس. اما هذيك الفقر والدنيا كاين امور واحده اخرى كي نهار تعرضوا على البينيفولا يحكي لك كما تجيب الصباح معاه. دوك خلينا انا نهضروا بيزنس كي نوصل انت تقول لك خدمتك ساعه تاع خدمتك شحال تقيمها انت شحال تسوى. دي فوا اون ا دو مال وتدخل فيها كيفاش يقول لك لا موديستي تدخل فيها ما لازمش نزوق واحد يقول لك طمع تطير في السماء. انت اسكو تعرف قيمتك انت تعرف لك اون اور التخمام تاعك سي مرزاق كي يخمم معايا ساعه ويمد لي نصيحه واش راح تجيب النصيحه هو اللي يقول طون حنا عندنا ورثنا من واحد الجنس لا تربحوا ورثنا باللي لارجون سي ان سوجي تابو il faut pas نهضروا عليه وشغل عيب كي نهضروا على الدراهم اكسترا ما تقدرش دير بيزنس وما تهضرش ايه انت كي تقعد وتخدم لي لوغو ولا تخدم لي مخده في بالك الساعه هذيك شحال تسوى يا خويا انت الوحيد اللي تقدر تقولها. متنو ندخل روحي في واحد الامر خاطيني شويه ماركتينغ انت هذه الفئه الراقيه اللي انت ولا كومونيكاسيون تاعك. حنا شفنا ناس كي نفواياجيو عندنا تلقاه سيد حاط شجره ويقول لك هذه الشجره اتكى عليها افلاطون الخامس ويمد لك ويقول لك كي تتكى نتصوروا كاين واحد القوم يقول لك روح تتصور مع جمل. انا قالها لي واحد روح تتصور مع جمل باكس دينار زعما نقولوا نهضروا بدراهمنا باش ما نبينوش شكون والله روح تتصور مع جمل ب 15000. قلت له نقول لك حاجه انا في بلادي الجمال هايمين في الصحراء باطل ما هما يحبوا يتصوروا معايا. دوك انا نجي نتصور باش تشوف كيفاش الفكره اللي تاخذها مع داك السيد سي كوا كيفاش لوبجي هذاك يدير له قصه ويدير له حكايه ويدير له قيمه ويبيعوا لك. دوك فينالمون حنا نظنوا وهذا اهل الاختصاص تعرف انا نظن كونسوماتور نظنوا بلي نبيعوا ان برودوي نبيعوا اون هيستوار نبيعوا دي زيموسيون نبيعوا نزغد لك في داخلك هكذا واحد الامر. كاين ناس يا عمري شغل هذاك يا عمري تحط له البري تضربوا الراس يشري باسكو قصت له عمره يا سي سويت. دو كالي ليستوار كو فو راكونتي اسبر ما مشي يسمعونا اصحاب عمري سينو يتمسكروا. دو كالي ليستوار كو تو فون تبيع اون هيستوار تبيع ان سنتيمون تبيع اون ايموسيون. والحاج الشيخ مرزاق هو اللي يهضر في التسويق. حسين tu as tout dit. Je peux confirmer مع سي جمال. كاين شوف كي حكيت نتايا على المتوسطه والعاليه هذا اللي عندها لي سوفيزانت بور سو بيرميتر. حكيت على مقبل على سكون ابل لا بوليتيك دو ديكريماج. اوكي قلت لك كاين trois justificatifs. Il faut justifier la marque, l'innovation. اسمح لي لا بوليتيك دو écrémage. شوف معناتها هنا في المارشي جو في سورفولي نفد غير لا كاتيجوري اللي عندها لي مويان امبورطون الزبده من الفوق فهمت. je dois justifier la qualité ou bien l'innovation, la création تاعك ou bien la marque. إذا كانت une marque déjà existée. Imagine نتايا درك هذا البرودوي تاعك تحط عليه une marque déjà connue. ناخذ مثلا la marque je sais pas في textile prenons n'importe quelle marque اسمها Adidas ولا في رايك ما يتمشاش البرودوي تاعك يتمشى un prix important. C'est-à-dire تقدر تبيع l'article مثلا ب 8 دينار 9000 دينار normal. Alors, parce que les gens font confiance à la marque. Un tel inconvénient, c'est jamais quand tu démarres, mais elle n'a pas le brand. Mais elle n'a pas encore créé la notoriété, le sommet. Donc, il ne faut pas négliger, il faut y travailler. Il faut commencer aujourd'hui, parce que tous les gens avec le brand. C'est une chose. Deuxièmement, en valeur la création, l'innovation. Qui m'appelle c'est Hussein, il y a du sentiment derrière, il y a une histoire, il y a de l'art, c'est encore plus important. L'art, il a de la valeur, n'est-ce pas? Donc, quand on communique, qui m'appelle c'est Hussein,
c'est toute une question de communiquer. Maintenant, on doit justifier pourquoi vous payez plus. Et les gens suivent, parce que si l'argument il est fort, il est pertinent, les clients ça donne les moyens, ils achètent. Il n'y a pas de problème pour ça. C'est-à-dire, dans la société تاعنا كما قال حسين من قبل الدرهم c'est un tabou. C'est مشكلة. يعني معناتها الناس كاع تحب الدرهم بصح حتى واحد ما يقول لك نحب الدرهم. كاع يقول لك non, c'est juste je veux faire ceci, je veux non, il faut dire la vérité. ماشي حرام واحد يحب الدرهم ويحب يربح درهم بالعكس. إذا كان القارب فهمتني. Donc il faut justifier. Voilà, il faut justifier pourquoi علاش هذا البري هذا طالع. Donc on a soit une marque, soit une innovation, une création, d'accord. Soit c'est la qualité, regardez le tissu, regardez la façon avec laquelle il est fait, regardez l'avantage, par exemple, il vous donne un confort, il vous donne ceci, cela. كيما هذه كاين منها يبان لي غير سي بياس برك تيسيو هذا ما كانش ديما ماشي ديما نلقاه انا هذا التيسيو ديجا ما نجيبو غالي بزاف سي ان ارغيومون سيري ليميتي ماشي زعما c'est un argument c'est un argument de vente de dire que les articles Hadoma ils sont en série limitée. Voilà, il y a une série limitée. الناس تحب تشري ما يبقاهاش على ناس واحد اخرين. يقول لك انا الا صبت حاجه يلبسها فلان ما نشريهاش ما نسحقهاش. دونك سي ان ارغيومون. il faut juste يكون عندنا دي زارغيومون كريديبل انت عندهم مصداقيه ماشي زعما ما نكذبوش. ماشي نقولوا هذه الحاجه فيها ما تعطيها الكليون يصادف. انا بيرسونيلمون مثلا نعطيك اكزومبل هذه سيتوياسيون صارت لي دخلت المغازان تاع لي زارتيكل دو سبور اديداس جو فولي acheter un t-shirt. Le tissu est dégueulasse. Tissu ماشي tissu nylon ماشي ماتريس كيتسو غايتي. La finition c'est dégueulasse. Mais parce que c'est Adidas, c'est 8000 dinars. نحكي لك هذه دابا لك 5 سنين ولا. J'ai pas acheté parce que même si la marque elle est là, mais c'était pas des arguments pertinents et crédibles. Pour moi, c'est de la contrefaçon où j'ai évité tout simplement. هذا ما كان. معليش واضحه اللي هي باينه ديريكت وسهله بصح جيسبر على بالي بلي بربي ان شاء الله تنفعني وتنفع كامل الناس اللي راهي تتبع في اللايف هذا. اشتاع البراندينغ هي كي ما باليش الا راهي تبان ولا لا راني مدارك شغل زعما شغل البراند يسميوها سافاري هاي راك تشوف فيها وي سافاري هكا هذه البراند دوكا كيفاش زعما انا البيت نتاعي سي زعما هذه سافاري ندخل في راسك نتايا ولا انتيا باش كان راني مسيب لي نساء والراجل عنده كونيكسيون تاعو حسين عاود جا دقيقه برك يا ليكيب سمحوا لي. الو سي عبد الرزاق راك تسمع فينا؟ راك تسمع فينا سي عبد الرزاق؟ قلت نساح كلش جاي وفي طريق شوف سي جمال تو ريزون كي تحكي باش نرجعوا جوست اون اتوندو يلحق لنا مرزاق. الحكايه اللي داك تحكي انت راكونتي اون هيستوار il a très bien résumé مرزاق قبل كيقول لك دخلت ونشري باسكو سي لا مارك. انا فكرني مرزاق كي كان يهضر فكرني بواحد لاسين في واحد الفيلم تاع قاد الملح شوشو زعما لازم يبين روحو لا كلاسي تو ان تابلو هذه تنطبق على الطابلو دو بانتور بيكاسو راح قال له باسكو زعما لازم بورجوا عنده الدراهم ولازم يبلي من طبقه راقيه. شاف واحد الطابلو كم سنه فيها حبه بنان وحبه لانجاز. قال له شحال هذا؟ قال له 12000 يورو. قال له اي سي غوبار. قال له 12000 يورو بور اون بانان اي اون بوار. شوف اللي كل واحد وكيفاش ينظر. واحد يجي يقول لك هذا رونوار زعما هذا بيكاسو كما قال لك مرزاق ماذا بيا يكون عندي الاوريجينال تاعي. شكون دوك بيني انا وانت نروحوا نشرو ما عندي انا مدفقين هاد الدراهم نروح نشريها نطابلو كما قال له قاد الملح. قال له بنانه وحبه لانجاس ب 12000 يورو.
قالوا مزياني ما ديسيناش صالاد دو فروي سينو باش على حسبها لنا. شوف هذه باش تضحك مي اون النظره تاع واحد اللي هو بالنسبه له طابلو خلاص حبه بنان، يجي واحد اخر من طبقه زعما واحد اخرى اللي نحترمهم على كل حال يقول عندي في داري رونوار. وش يقول؟ يقول عندي في داري بيكاسو. اللي بيكاسو هو ديسيني الله يرحمه ويسع عليه في دينه بانتر بيكاسو. خلينا نقولوا بيكاسو باسكو مع لي زاجيان فو بوكو بلوس بيكاسو. اجين واحد حب بيكاسو يسوى 120,000 دور يقول لك هذايا مديسيني بيد بيكاسو. وواحد اخر خوتنا لي شينوا يروحوا يديروا كوبيناش واحد دوكيمونتير لي شينوا في واحد لونغار يديروا بيكاسو و 5 يورو للطابلو. واحد اخر يصنفو عنده طابلو مصور فيه حبه بنان مديسينيه تشينغ تشانغ يونغ. الاخر عنده حبه بنان مصورها بيكاسو. بيكاسو ما صورش البنان كلها. فهمت كيفاش انت واش مع من تهضر وليستوار كو تو راكونت. او قال لك على اديداس باغ اكزومبل انت احكي لنا شتا كيفاش راك تبيع لنا في المخده تاعك وهذه وسات بياس والقماش. احكي هذه الحكايه هذه المخلوقه اللي تبيع لها وقول لها 500,000. شوف كيفاش تكوموندي عليك ويتو بصح ديك الساعه 8 الهده يا سي حسين ويا سي عبد الرزاق في كيفاش هو كيف. انا واش قلت له زعما قلت له انا البيت زعما هذه الكلمه هذه تاع سفاري البيت نتاعي سي ندخل لراسك نتايا ونستالي لك حاجه باللي زعما كي تشري هذه وزعما ما على باليش 3000 دينار ولا 2500 دينار راك شريت بيان وراك شريت كولتور افريكان. كيفاش زعما كيفاش كيما قلت لي يا عبد الرزاق حاجه نيمبورت كوا تريكو فرشه مي كي عاد اديداس الناس تحط 6000 دينار كي عاد اديداس. كيفاش Mm-hmm.